You are wrong. أنت مخطئ. أنت مخطئ. أنت مخطئ. تم غلط ہو. Get out. اخرج. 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 باہر جاؤ. Are you there? هل أنت هناك؟ هل أنت هناك؟ هل أنت هناك؟ کیا آپ موجود ہیں؟ What do you want? ماذا تريد؟ ماذا تريد؟ ماذا تريد؟ تم کیا چاہتے ہو؟ What do you play? ماذا تلعب؟ ماذا تلعب؟ ماذا تلعب؟ تم کیا کھیلتے ہو؟ What do you need? ماذا تحتاج؟ ماذا تحتاج؟ ماذا تحتاج؟ آپ کو کیا ضرورت ہے؟ What do you know? ماذا تعرف؟ ماذا تعرف؟ ماذا تعرف؟ آپ کیا جانتے ہیں؟ What do you feel? ماذا تشعر؟ ماذا تشعر؟ ماذا تشعر؟ تم کیا محسوس کرتے ہو؟ What are you thinking? ماذا تفكر؟ ماذا تفكر؟ ماذا تفكر؟ تم کیا سوچ رہے ہو؟ What do you think? ماذا تعتقد؟ ماذا تعتقد؟ آپ کیا سوچتے ہیں؟ What do you mean? ماذا تقصد؟ ماذا تقصد؟ ماذا تقصد؟ آپ کا کیا مطلب ہے؟ What do you have? ماذا تملک؟ ماذا تملک؟ ماذا تملک؟ تمہارے پاس کیا ہے؟ I can't see. لا أستطيع أن أرى. لا أستطيع أن أرى. لا أستطيع أن أرى. میں دیکھ نہیں سکتا. I can't say. لا أستطيع أن أقول. لا أستطيع أن أقول. لا أستطيع أن أقول. میں نہیں کہہ سکتا. I can't do. لا أستطيع أن أفعل. لا أستطيع أن أفعل. لا أستطيع أن أفعل. میں نہیں کر سکتا. I can't live. لا أستطيع أن أعيش. لا أستطيع أن أعيش. لا أستطيع أن أعيش. میں نہیں رہ سکتا. I can't drink. لا أستطيع أن أشرب. لا أستطيع أن أشرب. لا أستطيع أن أشرب. میں پی نہیں سکتا. I can't find. لا أستطيع أن أجد. لا أستطيع أن أجد. لا أستطيع أن أجد. میں نہیں مل سکتا. I can't remember. لا أستطيع أن أتذكر. لا أستطيع أن أتذكر.
لا أستطيع أن أتذكر، میں یاد نہیں کر سکتا۔